Want to speak real Persian from your first lesson? Sign up for your free lifetime account at PersianPod101.com. In this video, you will learn 20 of the most common words and phrases in Persian. Hi everybody, my name is Nega. Welcome to the 800 Core Persian Words and Phrases video series. This series will teach you the 800 most common words and phrases in Persian. But there is a twist. With each new lesson in this series, we will include the previous lessons at the end. So after you've learned the new words and phrases, stick around and review what you learned in previous lessons. Reviewing is one of the most important parts of learning a language. You can also get the full list right now at PersianPod101.com. Click the link in the description to access more example sentences, create your own flashcard deck, and finally master Persian. Okay, let's get started. First is خوشحال, happy. خوشحال, خوشحال, happy. برای احساس خوشحالی افکار منفی را از خود دور کنید. To feel happy, send negative thoughts away from yourself. برای احساس خوشحالی افکار منفی را از خود دور کنید. غمگین, sad. غمگین, غمگین, sad. نوجوان غمگین به تنهایی نشسته است. The sad teenager is sitting alone. نوجوان غمگین به تنهایی نشسته است. عصبانی, angry. عصبانی, عصبانی, angry. چرا انقدر عصبانی هستید؟ Why are you so angry? چرا اینقدر عصبانی هستید؟ پوشاک, clothing. پوشاک, پوشاک, clothing. من در یک فروشگاه پوشاک کار می کردم. I worked at a clothing store. من در یک فروشگاه پوشاک کار می کردم. کفش, shoe. کفش, کفش, shoe. اونها کفش‌های زنانه هستند. Those are women's shoes. اونها کفش‌های زنانه هستند. جوراب, sock. جوراب, جوراب, sock. جوراب زخیم, thick socks. جوراب زخیم. لباس زیر, underwear. لباس زیر, لباس زیر, underwear. جوراب ها و لباس زیر من در کشوی بالایی کمدم است. My socks and underwear are in the top drawer of my dresser. جوراب ها و لباس زیر من در کشوی بالایی کمدم است. صحبت کردن, talk. صحبت کردن, صحبت کردن, talk. نمیخوام با تو صحبت کنم. I don't want to talk to you. نمیخوام با تو صحبت کنم. دادن, give. دادن, دادن, give.
آنها یک کوپن به من خواهند داد. They will give me a coupon. آنها یک کوپن به من خواهند داد. کم low کم کم low تعداد گیاهخوارها در ایران نسبتاً کم است. The number of vegetarians is relatively low in Iran. تعداد گیاهخوارها در ایران نسبتاً کم است. بلند های بلند بلند های دماوند بلندترین کوه ایران است. دماوند is the highest mountain in Iran. دماوند بلندترین کوه ایران است. میوه fruit میوه میوه fruit بفرمایید کمی میوه بخورید. Here you are, have some fruits. بفرمایید کمی میوه بخورید. اختاپوس octopus اختاپوس اختاپوس octopus اختاپوس در اقیانوس شنا می کند. The octopus is swimming in the ocean. اختاپوس در اقیانوس شنا می کند. کوسه shark کوسه کوسه shark یک کوسه گازم گرفت. A shark bit me. یک کوسه گازم گرفت. نهنگ whale نهنگ نهنگ whale نهنگ ها برای هوا بالا می آیند. The whales are coming up for air. نهنگ ها برای هوا بالا می آیند. ابری cloudy ابری ابری cloudy بیرون دارد ابری می شود. It's getting cloudy outside. بیرون دارد ابری می شود. خنک cool خنک خنک cool هوا خنک است. The weather is cool. هوا خنک است. خیار cucumber خیار خیار cucumber این خیارها تازه هستند. These cucumbers are fresh. این خیارها تازه هستند. فلفل دلمه ای bell pepper فلفل دلمه ای فلفل دلمه ای bell pepper متداول ترین فلفل دلمه ای ها سبز، قرمز یا زرد هستند. The most common bell peppers are green, red or yellow. متداول ترین فلفل دلمه ای ها سبز، قرمز یا زرد هستند.
Kalam broccoli. Broccoli. Kalam broccoli. Kalam broccoli. Broccoli. سوپ کلم بروکلی سفارش بده. Order the broccoli soup. سوپ کلم بروکلی سفارش بده. Well done! In this lesson, you expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at PersianPod101.com. to get access to the full list of vocabulary you'll need for daily life conversations. You will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Khuda hafiz. Pirahan. Shirt. Pirahan. پیراهن شرت پیراهن‌های پولوی جدید در سه رنگ عرضه شدند. The new polo shirt comes in three colors. پیراهن‌های پولوی جدید در سه رنگ عرضه شده اند. شلوار پنتس شلوار شلوار پنتس شلوارت رو بکش بالا Pull your pants up شلوارت رو بکش بالا پیراهن زنانه Dress پیراهن زنانه پیراهن زنانه Dress من پشیمان هستم که آن پیراهن زنانه را نخریدم. I regret not buying that dress. من پشیمان هستم که آن پیراهن زنانه را نخریدم. گفتن Say گفتن گفتن Say می توانید آن را دوباره بگویید؟ Could you say that again? می توانید آن را دوباره بگویید؟ تلفن زدن Call تلفن زدن تلفن زدن Call امشب به من تلفن بزن Call me tonight امشب به من تلفن بزن. پیدا کردن. Find. پیدا کردن. پیدا کردن. Find. پیدا کردن معلمانی مثل شما آسان نیست. Teachers like you are not easy to find. پیدا کردن معلمانی مثل شما آسان نیست. تمیز. Clean. تمیز. تمیز. Clean. این کشور بسیار تمیز است. This country is very clean. این کشور بسیار تمیز است. کثیف. Dirty. کثیف. کثیف dirty این پرده خیلی کثیف بود This curtain was so dirty این پرده خیلی کثیف بود هویج carrot هویج هویج carrot من هویج را با یک چاقو بریدم I cut the carrot with a knife. من هویج را با یک چاقو بریدم. پیاز. Onion. پیاز. پیاز. Onion. من پیاز دوست ندارم.
I don't like onions. من پیاز دوست ندارم. کاهو. Lettuce. کاهو. کاهو. Lettuce. سالاد من فقط کاهو و گوجه فرنگی داره. My salad only has lettuce and tomato. سالاد من فقط کاهو و گوجه فرنگی داره. گوسفند. Sheep. گوسفند. گوسفند. Sheep. گوسفند علفهای سبز را می خورد. The sheep is eating the green grass. گوسفند علفهای سبز را می خورد. خرگوش. Rabbit. خرگوش. خرگوش. Rabbit. خرگوش خانگی شما خیلی جذاب است. Your pet rabbit is very cute. خرگوش خانگی شما خیلی جذاب است. Fork. Seal. Fork. Fork. Seal. فوک با حلقه هولا هوپ بازی می کند. The seal is playing with hula hoops. فوک با حلقه هولا هوپ بازی می کند. ابر. Cloud. ابر. ابر. Cloud. توده ابر سیاهی سراسر آسمان را فرا گرفت. A black layer of clouds took over the whole sky. توده ابر سیاهی سراسر آسمان را فرا گرفت. آفتابی. Sunny. آفتابی. آفتابی. Sunny. من اغلب در روزهای آفتابی به پیکنیک می روم. I often go on picnics on sunny days. من اغلب در روزهای آفتابی به پیکنیک می روم. بارانی. Rainy. بارانی. بارانی. Rainy. کفش ورنی برای روزهای بارانی بهتر است. Patent leather shoes are better for rainy days. کفش ورنی برای روزهای بارانی بهتر است. نوزاد. Baby. نوزاد. نوزاد. Baby. یک نوزاد به دنیا آمد. A baby was born. یک نوزاد به دنیا آمد. دختر. Girl. دختر. دختر. Girl. دختر می‌خواهد بخوابد. The girl is about to sleep. دختر می‌خواهد بخوابد. پسر. Boy. پسر. پسر. Boy. پسرها و دخترها در حال بازی بسکتبال هستند. The boys and girls are playing basketball. پسرها و دخترها در حال بازی بسکتبال هستند. ساعت. Watch. ساعت. ساعت. Watch. این کارخانه تولید ساعت از 40 سال پیش آغاز به فعالیت کرده است. This watch factory started its work 40 years ago. این کارخانه تولید ساعت از 40 سال پیش آغاز به فعالیت کرده است. عینک. Glasses. عینک. عینک. Glasses. متاسفم.
من عینک مورد علاقه شما را شکستم. I'm sorry, but I've just broken your favorite pair of glasses. متاسفم. من عینک مورد علاقه شما را شکستم. Caption. Jacket. Caption. Caption. Jacket. اون کاپشن بهت میاد. That jacket looks nice on you. اون کاپشن بهت میاد. دریافت. Receive. دریافت. دریافت. Receive. من دو کارت پستال دریافت کردم. I received two postcards. من دو کارت پستال دریافت کردم. جستجو. Search. جستجو. جستجو. Search. جستجوی کار. Job search. جستجوی کار. گرفتن. Take. گرفتن. گرفتن. Take. من از فرودگاه به هتل تاکسی گرفتم. I took a taxi from the airport to the hotel. من از فرودگاه به هتل تاکسی گرفتم. ضعیف. Weak. ضعیف. ضعیف. Weak. عضلات پایم ضعیف هستند. My leg muscles are weak. عضلات پایم ضعیف هستند. قوی. Strong. قوی. قوی. او بسیار قوی است. He is very strong. او بسیار قوی است. سرد. Cold. سرد. سرد. Cold. بیرون هوا خیلی سرد است. It is very cold outside. بیرون هوا خیلی سرد است. داغ. Hot. داغ. داغ. Hot. وقتی ماهیتاب داغ شد شروع به آشپزی می کنم. I start cooking once the pan is hot. وقتی ماهیتاب داغ شد شروع به آشپزی می کنم. خنددار. Funny. خنددار. خنددار. Funny. این کتاب واقعا خنددار است. This book is really funny. این کتاب واقعا خنددار است. هلو. Peach. هلو. هلو. Peach. من یک هلو میخورم. I'm eating a peach. من یک هلو میخورم. پرتقال. Orange. پرتقال. پرتقال. آب پرتقال یک نوشیدنی بسیار خوشمزه در صبحانه است. Orange juice is a very delicious drink
at breakfast. آب پرتقال یک نوشیدنی بسیار خوشمزه در صبحانه است. سیب زمینی potato. سیب زمینی سیب زمینی potato. سیب زمینی ها رو بذار توی سبد. Put the potatoes in the basket. سیب زمینی ها رو بذار توی سبد. سویا سویبین سویا سویا سویبین سویا یک نوع لوبیا است. A soybean is a kind of bean. سویا یک نوع لوبیا است. گاو cow گاو گاو cow گاو و گوسفند حیوانات اهلی هستند. Cows and sheep are domesticated animals. گاو و گوسفند حیوانات اهلی هستند. سبزیجات vegetable سبزیجات سبزیجات خوبه که خیلی سبزیجات میخوری. It's good that you eat many vegetables. خوبه که خیلی سبزیجات میخوری. خوک pig خوک خوک pig خوک ها در آفتاب استراحت می کنند. The pigs are resting in the sun. خوک ها در آفتاب استراحت می کنند. اسب horse اسب اسب horse سوار شدن بر اسب آسان نیست. Getting on a horse is not easy. سوار شدن بر اسب آسان نیست. برف snow برف برف snow برف روی زمین نشست. Snow covered the ground. برف روی زمین نشست. دست hand دست دست hand دست چپ left hand دست چپ بازو arm بازو بازو arm بازوی عضلانی muscular arm بازوی عضلانی پا foot پا پا foot یک پا پنج انگشت دارد. A foot has five toes. یک پا پنج انگشت دارد. پا leg
پا پا leg عضلات پایم ضعیف هستند. My leg muscles are weak. عضلات پایم ضعیف هستند. انگشت finger انگشت انگشت finger انگشتم داره خون میاد. My finger's bleeding. انگشتم داره خون میاد. پشت. Back. پشت. پشت. Back. پشت جوجه تیغی پوشیده از تیغ‌های تیز است. A hedgehog's back is covered in sharp spines. پشت جوجه تیغی پوشیده از تیغ‌های تیز است. معده stomach معده معده stomach مدل معده model of stomach مدل معده قفسه سینه chest قفسه سینه قفسه سینه chest من درد قفسه سینه دارم. I have chest pains. من درد قفسه سینه دارم. ژانویه. January. ژانویه. ژانویه. January. هوا اینجا در ژانویه خیلی سرد است. It's very cold here in January. هوا اینجا در ژانویه خیلی سرد است. فوریه February فوریه فوریه February روز سال کبیسه 29 فوریه است. Leap year day is February 29th. روز سال کبیسه 29 فوریه است. مارس مارچ مارس مارس March. اکنون ماه آوریل است. بنابراین ماه گذشته مارس بود. It is now April, so last month was March. اکنون ماه آوریل است. بنابراین ماه گذشته مارس بود. آوریل. April. آوریل آوریل اپریل بارندگی های ماه آوریل گل های می را با خود می آورد. April showers bring May flowers. بارندگی های ماه آوریل گل های می را با خود می آورد. می می May. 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 31 می روز جهانی بدون دخانیات است. May 31st is World No Smoking Day.
31 می روز جهانی بدون دخانیات است. جوان. ما در ماه جوان ازدواج می کنیم. We are getting married in June. ما در ماه جوان ازدواج می کنیم. ژوئیه. جولای. ژوئیه. ژوئیه. جولای. ماه ژوئیه. Month of July. ماه ژوئیه. اوت. August. اوت. اوت. August. مدرسه در ماه اوت تعطیل است. The school is closed in August. مدرسه در ماه اوت تعطیل است. سپتامبر. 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 امروز شنبه 10 سپتامبر است. Today is Saturday, September 10th. امروز شنبه 10 سپتامبر است. اکتبر. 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 در 13 اکتبر. On October 13th. در 13 اکتبر. نوامبر. November. نوامبر. نوامبر. November. روز شکرگزاری پنج شنبه 24 نوامبر. Thanksgiving, Thursday, November 24th. روز شکرگزاری پنج شنبه 24 نوامبر. دسامبر. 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 25 دسامبر. December 25th. 25 دسامبر. توانستن. Can. توانستن. توانستن. Can. من می توانم غذای تند بخورم. I can eat spicy food. من می توانم غذای تند بخورم. صفر. Zero. صفر. صفر. Zero. دما به زیر صفر درجه کاهش پیدا کرد. The temperature fell below 0 degrees. دما به زیر صفر درجه کاهش پیدا کرد. یک. One. یک. یک. One. یک ساعت.
1 hour. یک ساعت. دو. Two. دو. دو. Two. عدد دو عدد مورد علاقه من است. The number two is my favorite number. عدد دو عدد مورد علاقه من است. سه. Three. سه. سه. Three. سه درجه. Three degrees. سه درجه. چهار. Four. چهار. چهار. Four. بزرگراه چهار باند. Four lane motorway. بزرگراه چهار باند. پنج. Five. پنج. پنج. Five. شماره پنج. Number five. شماره پنج. شش. Six. شش. شش. Six. ماه دیگه یه تعطیلات شش روزه داریم. We have a 6-day vacation next month. ماه دیگه یه تعطیلات شش روزه داریم. هفت. Seven. هفت. هفت. Seven. هر هفته هفت روز دارد. There are 7 days in every week. هر هفته هفت روز دارد. هشت. Eight. هشت. هشت. Eight. شما باید هر شب حداقل 8 ساعت بخوابید. You should sleep at least 8 hours every night. شما باید هر شب حداقل 8 ساعت بخوابید. نه. Nine. نه. نه. Nine. 99%. 99%. 99%. ده. Ten. ده. ده. Ten. من می توانم از 1 تا 10 به چینی بشمارم. I can count from 1 to 10 in Chinese. من می توانم از 1 تا 10 به چینی بشمارم. فروشنده. Salesman. فروشنده. فروشنده. Salesman. او یک فروشنده است.
He is a salesman. او یک فروشنده است. مدیر. Manager. مدیر. مدیر. Manager. مدیر بخش مسئول تولید است. The department manager is in charge of production. مدیر بخش مسئول تولید است. آشپز. Cook. آشپز. آشپز. Cook. او در یک رستوران 4 ستاره آشپز است. She is a cook at a 4-star restaurant. او در یک رستوران 4 ستاره آشپز است. مهندس. Engineer. مهندس. مهندس. Engineer. یک مهندس خوب می تواند سیستم ها را طراحی کند و بسازد. A good engineer can design and build systems. یک مهندس خوب می تواند سیستم ها را طراحی کند و بسازد. برنامه نویس. Programmer. برنامه نویس. برنامه نویس. Programmer. برنامه نویس کامپیوتر. Computer programmer. برنامه نویس کامپیوتر. پرستار. Nurse. پرستار. پرستار. Nurse. آن زن پرستار است. The woman is a nurse. آن زن پرستار است. بدن. Body. بدن. بدن. Body. غذا سوخت بدن است. Food is fuel for the body. غذا سوخت بدن است. سر. Head. سر. سر. Head. سر و گردن. Head and neck. سر و گردن. خندیدن. Laugh. خندیدن. خندیدن. Laugh. خندیدن به یک جوک. Laugh at a joke. خندیدن به یک جوک. خوشمزه. Delicious. خوشمزه. خوشمزه. Delicious. یک همبرگر ممکنه برای سلامتی شما خوب نباشه ولی خوشمزه است. A hamburger might not be good for your health, but it is delicious. یک همبرگر ممکنه برای سلامتی شما خوب نباشه، ولی خوشمزه است. آب. Water. آب. آب. Water. می شود لطفاً کمی آب به من بدهید؟
Can I have some water, please? می شود لطفاً کمی آب به من بدهید؟ چای تی چای چای تی زن چای می نوشد. The woman is drinking tea. زن چای می نوشد. قهوه کافی قهوه قهوه کافی من قهوه ام را تلخ دوست دارم. I like my coffee black. من قهوه ام را تلخ دوست دارم. آبجو بیر آبجو آبجو بیر بطری آبجو bottle of beer بطری آبجو شراب wine شراب شراب wine شراب در گیلاس ریخته می شود. Wine is being poured into the glass. شراب در گیلاس ریخته می شود. گوشت گاو. Beef. گوشت گاو. گوشت گاو. Beef. گوشت گاو برای غذای اصلی. Beef for the main course. گوشت گاو برای غذای اصلی. مرغ. Chicken. مرغ. مرغ. Chicken. من از پوست مرغ خوشم نمی آید. I don't like chicken skin. من از پوست مرغ خوشم نمی آید. گوشت خوک. Pork. گوشت خوک. گوشت خوک. Pork. در ایران رستوران ها و هتل ها اجازه ندارند الکل و گوشت خوک سرو کنند. In Iran, restaurants and hotels aren't permitted to serve alcohol and pork. در ایران رستوران ها و هتل ها اجازه ندارند الکل و گوشت خوک سرو کنند. ماهی Fish ماهی ماهی Fish مردم ژاپن خیلی ماهی می‌خورند. Japanese people eat a lot of fish. مردم ژاپن خیلی ماهی می‌خورند. گوشت بره. لم. گوشت بره. گوشت بره. لم. گوشت بره بسیار خوشمزه است. Lamb is extremely delicious. گوشت بره بسیار خوشمزه است. دکتر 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 پا را معاینه می کند. The doctor is examining the foot. دکتر پا را معاینه می کند.
افسر پلیس police officer افسر پلیس افسر پلیس police officer افسر پلیس از راننده سوال می‌پرسد. The police officer is questioning the driver. افسر پلیس از راننده سوال می‌پرسد. معلم teacher معلم معلم teacher معلم زبان انگلیسی English teacher معلم زبان انگلیسی کارمند employee کارمند کارمند employee کارمند زن female employee کارمند زن آمدن come آمدن آمدن come به سمت دوربین ویدیو آمدن come toward the video camera به سمت دوربین ویدیو آمدن دیدن see دیدن دیدن see از دیدن شما خوشحالم good to see you از دیدن شما خوشحالم. درست کردن. Make. درست کردن. درست کردن. Make. مادرم در آشپزخانه قهوه درست می کند. My mother makes coffee in the kitchen. مادرم در آشپزخانه قهوه درست می کند. استفاده کردن. Use. استفاده کردن. استفاده کردن. Use. استفاده کردن از کامپیوتر Use a computer استفاده کردن از کامپیوتر امروز Today امروز امروز Today او امروز غمگین به نظر می رسد. She looks sad today. او امروز غمگین به نظر می رسد. دیروز Yesterday دیروز دیروز Yesterday دیروز مرخصی گرفتم. I took a day off yesterday. دیروز مرخصی گرفتم. فردا Tomorrow فردا فردا Tomorrow فردا شما را می‌بینم. See you tomorrow. فردا شما را می‌بینم. هفته Week هفته
هفته week. این هفته سرم شلوغ است. I'm busy this week. این هفته سرم شلوغ است. سال year سال سال year سال کبیسه leap year سال کبیسه ثانیه second ثانیه ثانیه second برای 10 ثانیه for 10 seconds برای 10 ثانیه دقیقه minute دقیقه دقیقه minute 1 دقیقه به نیمه شب است. It's 1 minute to midnight. 1 دقیقه به نیمه شب است. ساعت hour ساعت ساعت hour من هر روز 8 ساعت می خوابم. I sleep for 8 hours every day. من هر روز 8 ساعت می خوابم. ساعت clock ساعت ساعت clock ساعت دیواری به دیوار آویخته شده است. The wall clock is hanging on the wall. ساعت دیواری به دیوار آویخته شده است. ساعت o'clock ساعت ساعت o'clock دوستات ساعت 7 میان. Your friends will come at 7 o'clock. دوستات ساعت 7 میان. تقویم. Calendar. تقویم. تقویم. Calendar. سالگردمان را روی تقویم علامت زدم. I marked our anniversary on the calendar. سالگردمان را روی تقویم علامت زدم. دوشنبه Monday دوشنبه دوشنبه Monday هفته کاری از دوشنبه آغاز می شود. The work week starts on Monday. هفته کاری از دوشنبه آغاز می شود. سه‌شنبه Tuesday. سه‌شنبه سه‌شنبه Tuesday. سه‌شنبه اول ژانویه Tuesday January 1st سه‌شنبه اول ژانویه چهارشنبه Wednesday چهارشنبه چهارشنبه Wednesday شب‌های چهارشنبه در خانه من پوکر بازی می‌کنیم. Wednesday nights we play poker at my house.
شب‌های چهارشنبه در خانه من پوکر بازی می‌کنیم. پنجشنبه Thursday. پنجشنبه پنجشنبه. فردا چهارشنبه است و پس فردا پنجشنبه. Tomorrow is Wednesday and the day after tomorrow is Thursday. فردا چهارشنبه است و پس فردا پنجشنبه. جمعه Friday. جمعه جمعه Friday. جمعه خود را چگونه گذراندید؟ How did you spend your Friday? جمعه خود را چگونه گذراندید؟ شنبه Saturday شنبه شنبه Saturday هر شنبه برای 5 ساعت کارهای خانه را انجام می دهم. I do housework every Saturday for 5 hours. هر شنبه برای 5 ساعت کارهای خانه را انجام می دهم. یک شنبه Sunday یک شنبه یک شنبه Sunday صبحانه روز یک شنبه Sunday morning breakfast صبحانه روز یک شنبه انجام دادن Do انجام دادن انجام دادن کارهای زیادی برای انجام دادن دارم. I have so much work to do. کارهای زیادی برای انجام دادن دارم. رفتن. Go. رفتن. رفتن. Go. زمان رفتن من به فرودگاه است. It's time for me to go to the airport. زمان رفتن من به فرودگاه است. سلام. Hello. سلام. سلام. Hello. الو، سلام، میتونم با آنا صحبت کنم؟ Hello, can I speak to Anna? الو، سلام، میتونم با آنا صحبت کنم؟ ببخشید. Excuse me. ببخشید. ببخشید. Excuse me. ببخشید، ایستگاه قطار کجاست؟ Excuse me, where is the train station? ببخشید، ایستگاه قطار کجاست؟ متاسفم. I'm sorry. متاسفم. متاسفم. I'm sorry. متاسفم، اون الان اینجا نیست. I'm sorry, he's not here right now. متاسفم، او الان اینجا نیست. شب بخیر. Good night. شب بخیر. شب بخیر. Good night. الان میرم. شب بخیر. I'll go now. Good night.
الان میرم. شب بخیر. از دیدن شما خوشوقتم. Nice to meet you. از دیدن شما خوشوقتم. از دیدن شما خوشوقتم. Nice to meet you too. از دیدن شما خوشوقتم آقا. It's a pleasure to meet you, sir. از دیدن شما خوشوقتم آقا. حال شما چطوره؟ How are you? حال شما چطوره؟ حال شما چطوره؟ How are you? خیلی وقت ندیدمتون. حال شما چطوره؟ It's been a long time. How are you? خیلی وقت ندیدمتون. حال شما چطوره؟ بله. Yes. بله. بله. Yes. بله، لطفاً با من تماس بگیر. Yes, please do contact me. بله، لطفاً با من تماس بگیر. خیر. No. خیر. خیر. No. خیر. هنوز غذا نخوردم. No, I haven't eaten yet. خیر. هنوز غذا نخورده ام. متشکرم. Thank you. متشکرم. متشکرم. Thank you. از کمکتان متشکرم. Thank you for your help. از کمکتان متشکرم. من هستم. I'm. من هستم. من هستم. I'm. من ماریا هستم. I'm ماریا. من ماریا هستم. خداحافظ. Goodbye. خداحافظ. خدا حافظ. Goodbye. خدا حافظ. به زودی میبینمتون. Goodbye. See you soon. خدا حافظ. به زودی میبینمتون. بعد. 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 Bad. Bad. او یک پسر بد است. He's a bad boy. او یک پسر بد است. خوب. Good. خوب. خوب. Good. سبزیجات برای سلامتی شما خوب است. Vegetables are good for your health. سبزیجات برای سلامتی شما خوب است. زیبا. Pretty. زیبا.
زیبا pretty پیراهن شما خیلی زیبا است. Your dress is very pretty. پیراهن شما خیلی زیبا است. زشت ugly زشت زشت ugly جوجه اردک زشت یک قوی زیبا شد. The ugly duckling became a beautiful swan. جوجه اردک زشت یک قوی زیبا شد. ساده easy ساده ساده easy فهمیدنش ساده است. It's easy to understand. فهمیدنش ساده است. سخت difficult سخت سخت difficult امتحان چهارشنبه سخت خواهد بود. Wednesday's test will be difficult. امتحان چهارشنبه سخت خواهد بود. نزدیک near نزدیک نزدیک near من نزدیک دانشگاه زندگی می کنم. I live near the university. من نزدیک دانشگاه زندگی می کنم. دور far دور دور far ایستگاه از اینجا دور است. The station is far from here. ایستگاه از اینجا دور است. کوچک small کوچک کوچک small اتاق من خیلی کوچک است. My room is very small. اتاق من خیلی کوچک است. Well done! In this lesson you expanded your vocabulary and learn 20 new useful words. Click the link in the description and sign up for free at PersianPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations. You will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Khuda hafiz. Want to speed up your language learning? Take your very first lesson with us. You'll start speaking in minutes and master real conversations. Sign up for your free lifetime account. Just click the link in the description.